چاچا اڄ توهان جي دروازي تي آيو آهيان، ڪڏهن به ڪونه توهان جي دروازي تي آيل. چاچا امان ڦاٽل ڪپڙا پائيندي پئي آ، منهنجي دل برداشت نه پئي ڪري. او چاچا مان مزدوريء جهڙو به ناهيان، جيڪڏهن مزدوريء جهڙو هجان ها، مان مزدوريون ڪري امان کي ڪپڙا وٺي ڏيان ها، امان کي چادر وٺي ڏيان ها. چاچا منهنجي بچپن آ، مان ته ننڍڙو آ، مان توهان جي دروازي تي آيو آ. او دنيا جا انسان هيڏي توجه ڪجان. چاچن کي غصو اچي ويو، يهودي ٻچڙي کي ڌڪا ڏئي ڪري دروازي تان ڪڍيو آ ته توهاري ماء کي اسان چيوس شادي ڪر، اسان جي چوڻ تي ڪونه هلي آ، هليو وڃ اسان جي دروازي تي، پريشان ٿيو آ ته اسان جي دروازي تي آيو آ. ڌڪا ڏئي ڪري چاچن دروازي تان ڪڍيو آ. اهو يهودي يتيم ٻچڙو اکين مان لڙڪ هاري ڪري چاچن سان ڳالهائيندو پيو آ، او چاچا، او چاچا، چاچا دنيا جي اندر چاچن جو ته ڀائٽن سان وڏو پيار هوندو آ. چاچا مون کي اها ته اميد توهان ۾ ڪونه هئي، اڄ دروازي تان توهان ڌڪا ڏئي ڪري مون کي ڪڍيو آ. چاچا مان ته توهان کان ڪو حصو وٺڻ ڪونه آيو آهيان. چاچا هڪڙي چادر جي لاء مان توهان جي دروازي تي آيو آهيان، هڪڙي چادر جي به توهان ۾ اميد ناهي. يهودي يتيم ٻچڙو اکين مان لڙڪ هاري روئيندو روئيندو مامن جي دروازي تي ويو آ. او ماما، ماما چاچن جي دروازي تي ويو آ، چاچن ڌڪا ڏئي ڪري ڪڍيو آ. ماما توهان ڏي آيو آ، امان ڦاٽل ڪپڙا پائيندي پئي آ، امان جي لاء هڪڙي چادر هڪڙو جوڙو کپندو پيو آ. مامن جڏهن اهي الفاظ ٻڌا، مامن کي غصو اچي ويو. تواري ماء کي اسان چيوسي شودي ڪر، اسان جي در اسان جي چوڻ تي نه هلي آ، هليو وڃ دروازي تان هليو وڃ. اڄ مامن به ڌڪا ڏئي ڪري ان يتيم ٻچڙي کي دروازي تان ڪڍيو. اکين مان لڙڪ هاري روئيندو روئيندو امان ڏي آيو آ. او امان، امان دنيا جي اندر واقعي ڪير به ڪنهن جو نه ٿئي. امان چاچن جي دروازي تي ويو آ، اڄ چاچن ڌڪا ڏئي ڪري ڪڍيو آ. امان مامن ڏي ويو آ، مامن به ڌڪا ڏئي ڪري ڪڍيو آ. اها يهودياڻي عورت پنهنجي پٽ سان ڳالهائيندي پئي آ، او ٻچا! مان ته توکي چيو هو، دنيا جي اندر غريب مسڪين جو ڪير به ڪونه اٿئي. يهودي اکين مان لڙڪ هاريندو پيو آ. امان پنهنجي ٻچڙي ڏي ڏسندي پئي آ. ڇو جو امان جو ٻچي سان ايڏو پيار هوندو آ، امان جو ٻچي سان ايڏو پيار هوندو آ جو ٻچي جو ڏک امان کان برداشت ڪونه ٿيندو آ. يار تون ته پٿر دل ٿي چڪو آ، اڄ امان جي نافرماني ڪندو پيو آ، اڄ امان کي گاريون ڏيندو پيو آ. اڄ مسلمان جيڪا زال کي گار ڏي پيو، امان کي ساڳي گار ڏيندو پيو آ. اهو يهودي يتيم ٻچڙو امان جي آڏو روئندو پيو آ. هوڏي امان زارو قطار لڙڪ هاريندي پئي آ. يهودي روئيندو روئيندو گهر کان ٻاهر نڪري ڪري رستي تي روئي پيو. روايات جي اندر ايندو آ، اتان هڪ راهب جو گذر ٿيو. راهب جو ڏٺو ته ننڍڙو ٻچڙو آ، زارو قطار لڙڪ وهن پيا. راهب چوندو پيو آ، او پٽ شاهه جي لاء روئيندو پيو آ، او پٽ شاهه جي لاء روئيندو پيو آ. ان يهودي ٻچڙي جڏهن راهب ڏي نظر ڪئي، راهب کي چوندو پيو آ، او نوجوان، او نوجوان، ٻي ڪا ڳالهه ناهي، امان جي غربت روئاري وڌو آ، مسڪينيء روئاري وڌو آ، غريبيء روئاري وڌو آ، امان ڦاٽل ڪپڙا پائيندي پئي آ، امان جي لاء هڪڙي چادر جي ضرورت آ. چاچن ڏي ويو آ، چاچن ڌڪا ڏئي ڪري ڪڍيو. مامن ڏي ويو آ، مامن ڌڪا ڏئي ڪري ڪڍيو. اهو يهودي راهب چوندو پيو آ، او پٽ! پريشان ڇو پيو ٿئين؟ هيڏي توجه ڪجان، اهڙو رستو ڏسيان پيو، اهڙو رستو ڏسيان پيو، جنهن رستي تي ويندين ته رستي کان خالي نه ايندين. چيائين، چاچا، نوجوان ڀلا ٻڌاء ڪهڙو رستو آ؟ رستو ته اهو هو، چاچن ڏي ويس، مامن ڏي ويس، پنهنجن کي آزمايو آ، چاچا ٻڌاء نوجوان ڪهڙو رستو آ؟ چيائين، ها، اهڙو رستو آ، جنهن رستي تان دنيا جو ڪو به انسان خالي نه ايندو آ. چيائين، ڀلا ٻڌاء ته اهو راهب مثال ڏئي ڪري سمجهائي پيو. چي ڀلا پٽ ٻڌاء آسمان ڏٺو ٿي؟ چي ها چاچا آسمان ڏٺو آ. چي ڀلا پٽ ان آسمان ۾ چمڪندي ٻرندي ڪا شيء ڏٺي ٿي؟ چي چاچا عجيب ڳالهه پيو ڪري، رات جو ڏسندو آهيان ستارا آسمان ۾ چمڪندا آهن. چي ڀلا ٻڌاء پٽ، ٻيو ڪجهه چمڪندي ٻرندي آسمان ۾؟ چي ها چاچا، ڪڏهن ڪڏهن چنڊ نظر ايندو آهي. چي اها ئي ته ڳالهه آهي نه. اهو ئي ته منهنجو سوال آ، منهنجو جواب به اهو آ، مديني ڏي هليو وڃ، مسجد نبويء جي اندر جيئن ستارن جي وچ ۾ چنڊ چمڪئي پيو، صحابه جي جوانن جي وچ ۾ محمد نالي جوان چمڪئي پيو، ان جي دروازي تي وڃ، تنهنجو مسئلو حل ٿي ويندو. الله اڪبر. چيائين، چاچا اهو محمد ڪريم اسان کي ٻڌايو ويو آ ته اهو ته وڏو جادوگر آ. چيائين، پٽ وڃي ته ڏس نه. راهب تورات ۾ محبوب جو مقام پڙهيو هو. چي وڃي ته ڏس نه. چي چاچا پنهنجن کي آزمايو وڃان پيو. ڊڪندو اچي ڪري امان ڏي آيو. امان! اڄ ان محمد جو رستو مليو آ جنهن محمد کي تون به گاريون ڏيندين آ مان به گاريون ڏيندو آن جنهن کي جادوگر چوندا آهون مڃيندا ناهيون. امان چوندي پئي آ، پٽ ايڏي نه وڃجان. ٻڌو آ وڏو جادوگر آ، جيڪو ڏسي پيو ايمان آڻي پيو. جيڪو ڏسي پيو، ڇو جو محبوب جي چهري ۾ رب وڏا ڪمال رکيا. محبوب جو چهرو جنهن جوانيء ۾ ڏٺو، چڱن ڀلن جا وات پٽجي ويا، محبوب جو حسن چهرو ڏسي ڪري چئي ڏي نه سبحان الله.